نقلب كل حاجة بقى مع بعضها. نضيف فلفل اسود، ملح، زعتر ما عندي فلهذا ما راح احط، ونخلط. نحط الخليط. طبعا انا عندي حساسية من البيض، بس بلكي يضيع طعمه. جبن موزاريلا ما عندي، فلهذا راح احط هذا النوع من الجبن. ما اعرف هل ينجح لو لا. وهذا شكل الخليط بتاعنا دوت. في طاسة بقى على النار، حطيت 3 معالق من الزيت تقريبا، ممكن تحطوا سمنة او زبدة. ننزل عليهم بالخليط بتاعنا بتاع البطاطس ده، نظبطها كده ونسويها. طاوة بيها 3 معالق زيت. بسم الله. نحط فوقها بعد جبن موزاريلا، نحط معها الماء، نطبقها. خايف يطلع طعم خايس. حب يشاركنا طبعا، لا تخاف عزيزي، ما راح اعطيك ولا لقمة. ما حموتين. هذا الشيء الوحيد اللي سلم من عندها. يلا هسه نجرب. نقول بسم الله ونتوكل للمستشفى. ترى طيبة. طيبة. بس صارت بهذا الشكل لأن أنا طباخة فاشلة. أفشل طباخة على وجه الكرة الأرضية. بس طيبة والله. شي ترى كلش طيبة. أحلى شي إنه طعم البيض رايح وطعم الجبن مسيطر والبطيخة شي. طيبة. أقيمها 7.5 من 10 بسبب فهاوتي. هسه بعد ما أكلت نصها ما تشوفون، راح أروح آخذ رأي أختي العزيزة. جرب الطعم. ها طيب صدق؟ ايش قد تقيمي؟ 2 من 10. اتركي جروحي الزمن كلها وراي.